برور يلي بيواي بين مياه برور يلي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته لمن تيم بأمد الصوماليات إدعوان إيساء إنت إدعوان دونت إنت بعد بني السلام يوحان الله يهان نبض وارتا ينرو قيمة البلد شوكتنبا وحان وصل على برنامج كي كانوا عن صوفر يستي أبين دويد حفلة أنا وعن إسرين layaab lahayd oo la yiri in cabdishakuur iyo ninka la yiraahdo shariif iyo bari looga dhigayaa baan daawaday oo aad ugu qoslay aadna aanu la yaabay kelmadihii ka soo baxay iyo isku dayga iyo ujeedka laga lahaa. Horta waxaan waxa idinkugu ahayo waa in oo aan macno idinkugu leeyaho waa inaan ka biyadiido waxa aan saxayn ama idinka idinka yimaadeen ama aad kalaa ka timaadee xeoga doqonka ee iskaga kiin sacbiya ama de wax walba aad marsisataano berina wax idin soo gelin maayo haddana waxba idin lama agjoogo sidaa awadeed aan rabaa inaan idiraahdo inaan waxay aan markhaatireed idiraahdo war ilaahay ka cabsada waxa hadda aan sii soconayna waxba iskula goynina idiraahdo waxaan rabaa waxa laga doodayay waxay ahayd in cabdishakuur horta balaayadan asiga keligiis haysata ee ku dul fadhida xaq uma lahan isagu keligii ilaahay baa daacadda nagu jecel ee haysata badgate waxaanse isleeyahay walaalkay in cabdishakuur meesha uu damcay inuu beri wuxuu damcay inuu iskaga dhigo wax saxana maahan koron noqon maayo balse aniga waxay igula fiicnayd ina cabdishakuur inuu yiraa war maxaa aniga waxaan kale dul dhigay laba wayba kasii darnayd oo waxaan wallaahi ya kashafatulfadixti kasii waaweyn aba meeshay ka dhacday ninka le hadda shariif oo kale maxaa ka raacay meeshii ba iyo hoog igu dara inta badan isagaa isku dhigayeyba ya ma ogeyn waa ogaa ma ogeyn haddana waa ogaa waa soo ogaaye ma ogeyn aniga waa yaabano waxaan isiri xarfaha sida laysugu xiro shariif kumuusan aqoon aniga waa higaadin waayano ma ogeyn waa ogaa mase ogeyn waxaan isiri marka wax laga xishooda yahayd xafladaasi ceeb bay ku ahayd ragga meesha iskugu yimi iyo musharaxiinta iyo midowgeeda iyo in cabdishakuur iyo shariif ceeb bay ku ahayd oo wallaahi ceeb bay ahayd xafladii ceebta ayaanu u bixiyey iyo isku dayxumida waxay ka fiicnayd inaad tidhaahdaan war waxani way naga dhaceen sibiq bay bidaare kugu gashaa ma aynaan fahansanayn dambaynu moodnay wayna dhacday baad uga bixi lahayd laakiin in dhacdayskan regaalkayoodnimada ahoo qajajacda ahoo aan waxba aanay marin madax tuta inuu ku riixaa absolutely waxa weeye kadar oo wax kala dhalbayaad khasaaro unbaad kasii dhaxasheen waxaan doonayaa war dadku dee dadka ha quursanina dadka ha quursanina dadku waa aadame weliba in cabdishakuur iyo wada caytamayseeno dadka idinka aqoonta badan dadka idinka fikirka sareeya hadda ninka saaxiibka yahayo iska ballabeliga ahay ninka la dhihi jira magaciisa iyo sheeg maxaa waaye magaciisa soola oo kaleeto dadka maalinqadada ah iyo dhaqanka noo awalnaan caqliga badnayn oo kaleeto inay dadka caayaan sax ma ahan firi dadka idinka aqoonta badan idinkoo cay ka eed sheeganayeen adinkoo dadka caydaan maa dadka jaahiliinta dadka aan waxba kala ogeyn dadka aan waxba fahmayn war ma waxaynu kala fahmi weyne kasoo dadka anaa ugu jaahilsan kasoo qaad waxaanu weydiinayaa ma waxaan kala garan waayey wax been iyo wax runa second ma waxaan kala garan waayey in cabdishakuur walaalow waxaa tiri cabdiraxmaan cabdishakuur warsamow waxaa tiri
كوي كو سعبين يي اسكا مش عارف يعني اي كان يشتري جيبي يعني كسو عليا ام او يو ايا لغو دول شقين ييو محكمة اي كدول شقين يسيو حاكمة دي قدومية محكمة دا ايه هاد اللي يسي وعي تري وعي نقارني وان كده جاني تارجت اما ودر لقابو اسفهم كي ام او يو ايا تري كو كان كان جي بي ابسولوتلي وا بنتا وا بنتين والله هنا انا اورن قضبضة بلو في رسالة ما انت هسينو كلا قرم ويني قضبضة وقوه الرئي فيني قضبضة لطوري اي كينيا سيدات دي قضبضة وقوه الرئيسي ورده ما يمي ما تنشرا قضبضة لطوري اي محكمة دو دي دي اي كينيا اللي قد دي دي باي وقوه الرئيسي قضبك كوان باي عيد ان اي طوران هشيسكي كينيا iyo Soomaaliya ee aha isfahamkii ama MOU-gii ay kala saxiixdeen ka horta inay tuuraan taasay kow tuureen maadaama ay kaas tuureen maadaama kaas maxkamaddu tuurtay ma waxa maxkamaddu ay noo xukuntay baa dan noo ahaa mise waxa ay tuurtay dan noo ahaa simbal ما waxa sax aha in ay qodobadii Kenya ay ku doodeysay ay maxkamaddu no soo qaadato oo MOU ga aha mise inay tuurto oo ay daadifayso dabeetana way ma xudid way maxkamaddu ma tuurto sidee maxkamaddu ugu shaqeysay waa daadifaysay sidee bay wax qabad kelmaddii maxkamaddu ay tuurtay ay dan noogu ahayd oo ay u noqotay wax maxkamaddu noogu shaqeysay maxkamaddu waxay noogu shaqeysay MOU-gi isfahamkii anaga aan saxiixnay ay maxkamaddu ay ka dhigatay tiirka ay cuskato oo dhulkeenna noo badbaadiyo badan lagu soo helay war waxaasi u sheegaysay yaaqi war fiiri dadku ma ahan xayawaan waxaan nahay noole ibni aadamaha caqli leh ogna in ilaahay uu kula xisaabtamayo caqligoodii uu na geliyey oo uu leeyahay war caqligiina xagadgeyseen haddaad hesheen kuwa aan intaas ogeyn oo caqliga ilaahay siiyey beri in lagula xisaabtamayo aan ogeyn oo xawayaana oo qabyaalad iyo qurun siistay qofnimadoodii diintoodii dhaqankoodii dhulkoodii hankoodii iyo sharafkoodiiba siistay oo iska sacbiyo qarfoof marano iska sacbiyo xawayaana haddaad aragteen absolutely ma ahan anaga noona sheegi maysaan wax aan aadamo loo sheegin idinka aqbali mayno waxaan sanaa cabdiraxmaan cabdishakuur warsame waxaan qirayaa inuu yahay ninka ugu dembiga yar dadka dembiga inaga galay waxaa jira nin la yidhahdo ibi oo dadka soomaaliyeed wallaahi ka wada qarsoon oo ah waxaan anigu munaafaqa akbar munaafaq akbar inta aniga aan arkaya munaafaq soomaaliyeed waa nambarka ugu munaafaqsan ee aan alla ka baqan ee aan u hambayn dalkan dadkan iyo diintiisa intaasina way madowda balse isaguna maalin buu yiri mucjisadiisa wuxuu yiri nimayow aniga oo ibi ah waxaan arkay yuri toddobada naarood iyagaa kala coodi bilaystee qofan ka coodi bilaystaan arkay yaa waaya qadiijo diiriye ku yahay qadiijo diiriye waa nacam dhaqankaas way leedahay laakiin iyadu mid ma taqaano si ganacsi looga sameeyo siyaasada ma taqaano inay sida mulamulaha ku dhex noolaato ayay xariif u tahay inay ku dhex noolaato sida maaragtay sida mulamulaha uu biyaha u dhaliyo inay ku dhex noolaato siyaasadda soomaaliyeed way taqaanaa laakiin inay ka ganacsato oo ganacsi ka samayso sida kanoo kale ibiyo kale ee waxay lamid ah ma taqaano
أنا أردت إلهي إنن أدوه أنه رحنت ركاش إنن كان نواد دالك إنن دادك نواد دادك إنن حد دابا نيكا سوكر كريي دنبيغان إيه ماشا كيني إيه واحانو لن سمييي إيه نمان كان كيني إيه صور ليسيو والله إيه وايبي وايبي المحوكو نباد قالي مركا أفكي سوق بصراهو لكن سعيب كيني عبد الشكور ألابتي مركا واحد دلي محيي رباديو كيمد ماشا عياد بولي بردي عمل وسط ورونه كو أيامي هرتو وحقبتي معارضة هاي عرب لي هذا عمل سياسة إنه بنوني كده قو هدي إسبرتي بذا أو مارتي ربك هو حط صقشه هدي مارتي أنا ك أنا أنا بنوني كنا أنا كقبتو أنا بنوني كنا أنا ك أنا ليل وليلة أنا ك أنا عارف بتنا غنايا هدان له بنوني شكله عسولين فق فق دت كان دل كاننا ودل أن سياسة أقون شعب كني أو قبيل بيكون راعي هذا دولنا على شكر أما هو يسمى واحد له كره توك عنا يا تاسي مركو واحد كيني سي قلقل إذا أول مركو اللي قلته ما يي بدي يروح يصير بنك صار لك كل جماعي شريف فيها وقوين يعني عبد شك يعني كده عمر عبد الرشيد يو إبي قانيو أنا عبد شكر أسقو أسقو مال هذا هني السمي وأنا السمي بفهمه لكن أسيا أنا عبد الشكور مديدة كل حظي هي براية ضدش كسارا كجوجا اللي جوا السجع إسلام دهانا هاي ما لحنا وح كجريها سياسة إسلام كان بين جريا كقلدم وسيد سجع إسلام عد كدمر كأذيشد والرسول كان محمد ها وقفي حديث كيس تصقت ويرد تصق على سؤال ولا حديث عار حديث يعني لو هذا يقان مفهوم ده بترد دمر كي إسلام كا diba igu wada galaa marka campaign-ku haduu ka qaldamo waa problem waa asiga isdilay laakiin wallahi waninka ugu dambiga yar marka loo fiiriyo Shariif Sheikh Ahmed ibi iyo Umar Cabdi Rashiid inta uu ka dambiyay asoo kaliya haduu soo istaagi lahaa war aniga intaanan sameeyay waana lay diray inay khardanayeen uma fahmin حدنا هدي قردنتي وي قردنيت ولا ليالو هل لي عفيو وهل لي سامحو رقا سانا يتري أنا قولا استغفر الله انكالي ورهل قلدم كرا ودني بينو قادم الله نين ودني الدنيا دا وحا عن وح اللي دنو أما عن وحنا هي وحيتا هي دات كينو قالت كودة انتي قرتان ابولوجيس كما بحيان فالقرين كما بحيان وحيس ما فهن سنين با قالت كا آد قرشو مركا آد هالقرين كما بحيسو ان دادك آد يالان كرتو او دادكو ايكو اقبرايان وحلي لارهاق نما اسكا قرن عيدو او شاقا يين عبد شكورو كرتان نقول شرطي او انكر وحان انكر ديد ايضو لغو افك ايضو قعنتي او مارتي افك وحان لك ايضو لغو هدو كاسو اتشيدان حدنا انكر ورقيرين وحلو ما قي حلو ما عنكروا وح بسير بالحلو كان أنا مركب وحاي لا عيد مع شريفكو إنه لو أروين وقلت لنا هن العفير دم بين مودين كل يهدي إلى ذا أنا يقول أوك إبي نيك اللي هذا هو نيك وح سوكر كري إنه حالة كدهون يعني شكي إيجا متشلو شكي إيجا متشلو وعن دوري يا مركب أنا أقول شريف شيخ أحمد إيوه إن عبد الشكور حول قاطي إيه وار قاطي ولا حاجة على قاطي أنا جو مقوى فلن كاسو وآخر حي إبي حول كل هذين أي دبكي يا فلن كي آخر حي برلمان كسد هذا لا دي ذي أي واحد أنا أغلى سر أي أندر لك وعاء إن يصير سياسة دين ولا قد كبيح دونين فقه كلا بصير إبي قد يجد ديري إيه قار كرول مدوه كسر در إن يصير سياسة دين كده ما ندون أو سياسة سمعت والله صقرة يلا جابوا بح واحد فشل أنتي لو ما تبوا سمعت هو جناس أنا كي جناس أنا بيدونية سياسة دي دل كنا هي ضد كنا وح ضد كنا وح واركان وح لقى جناس ولا قش قيست سو أي أن ده هذا إنه هاي ستة واحد هاي إنه كواسي ولسي شو بيدونا أنت سامع حسن فيجاي كومار صاحب كي وارن نك جيوه أنا قوم مرة و إن الإله ده
إن حتى أوراق كلمديسي أها كينيا والله هنلاقينا هدي دي دنا محكمة دنجيني إنه هذا وسؤال إنه هذه محكمة دولاي مكر راعي باسكاس مكر راعي لكن أنا حسن فيجي كبار أغنت عن ولاية وهاي جيسي إن هذا برتو تعال كده الكية هي الدولة نمر الدلكية حسن فيجي كمار أدو جيجي جي تيجي يقول جيجي جي وحر حر يدنا ما بعنا حاجة ودنيا حسن فيجي كمار أدو نيروبي تيجي إيه ويري قرحة مقدسة كده سيان وقرنحن وعن قرنحة كان نيروبي كده تاس أو الدلكي سيهاي مدحوين أنا وياي والمسؤول كوياي دلك الصواري حسن فيجي كمار هدي وياهي لنا عدين تا يا إلهي وقبقو وحاني ووح أمدي الليل لهي بدع ساعة وذات كوكي اي سي جي يو دن هاك أما هيك كوكي يدر كان سوء عليه هدو الضمير كان لي الدين ودي لي سوء إلهي غير كي ومسو تشوذين أهروكياتها يا عسكر بغبغتي ذي أو بوريو كتالو أو قالا أه رساقة دولة هالكاسيكا قاشري حسن فيجي كمار حق دقن كادو نن دقن عليه أو دقن علين أيه أو يهي دمار سوالي يدمر دوفيين دبتنا لما سوى فريسين يا إبت بوا دوفايين أنا هي تهريب كان حسن فيجي كمار هدو قف ورع حارن كحشودا أما إيب كحشودا أما الدل يكجناسي كه ك كحشودا هدي وياهي ونيكي مسوق ما سوق أبيه دمكو يا أنا عمرك عم سنة نعبلو مش جاي لكن حسن في جاي كمارو أنا عم سنة هاي إنه أفهمي حالش يمكن مجوي بدل يكون مجوي شو سببته سدع تربي نوجوين كينيتو إنه قرسين أو أي من وين تاسنا يبقى ما شو كبا مركا خذ عن عطلة إنه الحرة اللي كعليه طن تاكو قصبته يو سيلد وكيف سو بوي بعنوك قبا والله هن دمير كعلين والله هن دين كعلين والله هن دخن كعلين والله هن حسن في جي كمار أيسن ودني يدو بدم يبقى كذا أوسن كعلين لكن عد كيف ستوه حدينك أنا غني وياو نين لبعض بودي متجنو قفك وحال قولي سأب حال كنت غانا ما حد كفي لان كرتا قفك وقت غانا وعيا وقت غانا حتى هذا نقولين ما ما لي كرت لكن توك فرقوية أو أن أقانو أو كبعة إيو ميلو البم مبايو إلا دمر كي إيبزيني أو جيك جيك وحرم حر حر يدنو مباريني ودنية تاني بوري كسيك يا أبس دمير كي وكنت غي جيك جيك قف دمير لا وحدي دوح ما ديد بابا جي أنا أقول رأبتك أي واقع إشتكاس بنا كان كجي رأبتك أي إفتين كذا إيه وأنا كذا وحاسك ما دفنا تدقوا هاي دلعي والله يبغوا سري بالله دخن كذي هاي سيدا سدرت مسق ما سوق يسته وح وح أوهم بيا هو مثل يوقع شوني أدير خذني ويكون طلع على تودع عدك يمسطوا هذا بتلو جي وارد صح إلهي بنا نقول إلهي بنا إلهي عدنا إلى رأسي مثل أو فرماجو شيخي يقول فرماجو هذا رواتب كفى إذا سوى رمي نصيب أقول لك تدد جاهلة أو ستيشن بوليسكا إيو إسبارضا أسكي يعني dad wasiirku wuxuu qabto iyo station booliska wuxuu qabto iyo airport-ku wuxuu qabto iyo adiga korreeyay agaasimaha wuxuu qabto iyo madaxweynuhu wuxuu qabtay raisul wasaaraha wuxuu qabto dad u yaqaan in madaxweynuhu qabtaa heshay ku baasha la boodaan intaas aan lahayn code of my interest balse ebay ku tahay inaad qiri weydo qofkii wax qabadka halkan san ku soo koobayay nasiibadeena umadeeda Soomaaliyeed aan leeyahay وارفو تجينا هذا أغلقين المدرسة الحشقية وحيل الرب يا الله يدك وشوان وحيل الرب يا الله يدك وشوان عرا إن أنا مركل الله هذا جود أهم ضدكي بدل وتوين سنة
إلهي هتو نو كري بدي نو هاي سنة الحمد لله حوغ أنا وانا قوي وهي دونا بها نقضي كم فرح سنة انت نسوى نتري لكن هلوح هلوح إن عديس قبل لكم النقضه واحد عين لكم بابيه سيدان كو قولي سن ميسان داد كان كما ديك كرتان حيوان وداد كو وارد بواد دفنو انا ساتان حال وح سمايه تاسا ايدن داني حد دي اذا رنتان كو صنق نقو نيسان كلية رالي قلين بحية انا القردان تان نشيغا اسلام مركز نقرد عيادة اذن كو واحد دون تان حتى لحتا وحين كليسان ان كرال دا دان كلاهدين دان كما اينا الهين ايه أقول تان رجع شيء أقول أنت أنا رجع شيء ده وقري كرنا وأقولنا إن أقول الجن صح هو مرجع واحد سمعي نيسان وعاكر التون حسوس ساحب كي نك اللي يرادو معاش عثمان جواري أديك معاش عثمان جواري يحس الشيء قوي أحيانا لبا كل شيء توجو يخيانه إن مش لقى سارة هنا صحيح مركل للمنا يي جواري مش لقى تور يي تو جودد بدن سمايستو اه ان لا توراني صحيح انا جاي فرمان شو باشان كلا جوني وقتين لكن دل كي ملني كلا ما جوني تو بو اه ويا ارق اه قمر جي اه ان بدن لسو شقية دولة سلام ركا سنة لقد ما هو ويا وانا رتور وحان سكعون هاي ان مت كان هريري على اللي قبل دلو ادبال دين سلام ايا ورا ابو رجوس بحية دبتران وعفرين والسلام عليكم ورحمة الله وبركاته.